لله رب العالمين والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وصحبه أجمعين. أيها الإخوة الأفاضل، ما زلنا مع السيرة النبوية، سيرة الرسول صلى الله عليه وسلم. اليوم موضوعين كذلك مرتبطان بسيرة النبي صلى الله عليه وسلم سنأخذهما وبعد ذلك كذلك نستمر. برایت عزیز تیسا ام بردوام سر حیات پیغمبر جیان پیغمبر صلی الله علیه و سلم بحث جیان اوید کن حیات اوید کن لی تشتکی جبیر بانه کن جیان پیغمبر حیات اوی به هوا گردایه یک دو یکی حیات پیغمبر وها دوام کمی ایرو دم مثلا بینن هر دوش حیات پیغمبر دا و روز دوام به هوا دانه ام بجن دم کی دا زمان کی دا ام وانا بین زمان ان شاء الله. اولا قبل أن يهاجم المسلمون على بني قريظة على بني النضير كذلك حصل أمر مهم. الرسول صلى الله عليه وسلم أمر زيد بن ثابت أن يتعلم لغة اليهود، اللغة العبرية. من هنا نفهم شيئا، اهتمام اللغة، لغة شيء مهم جدا، عليك أن تتعلم لغة من تعايش أو من تعيش معهم. الرسول صلى الله عليه وسلم حتى يفهم من اليهود جيدا ويفهم كتابهم ورسائلهم أمر زيد كان شابا ذكيا يتعلم بسرعة، قال تعلم لغتهم حتى تترجم وتنقل لنا رسائلهم. وهذا الصحابي المحترم المبارك النشط تعلم لغتهم خلال أسبوعين، 15 يوما تعلم لغة اليهود وانتهى الأمر، خلاص أصبح يترجم رسائل النبي إليهم ورسائلهم إلى النبي صلى الله عليه وسلم. اللغة والعلم والمعرفة شيء مهم جدا، علينا أن نتعلم ونعلم ذلك. تشتي عولكو جيبو صحابي كي نافي زيد كوري ثابتة جينجا كيب عاقل جهاتي زيرك عقلي برفكرية. پیغمبر عليه الصلاة والسلام دوان روجه كتشوب قبيلة كنافي تقوتن قبيلة بني نضير أبيكو خستن پیغمبر بكجن. پیغمبر جوی صحابیانی را گو هر زمان وانهیم ببر، زمان یهودی او عبری دناوا ده هفته دا 15 روزه دا اف صحابه هیم بو زمان وان. جوی هم چه فهمت کن گلو جماعته بنی ایرو ام که کرد ملت کرد بندستن درد و کل ما زمان هی، زمان ما سربسته نه سربسته، قدخه نه قدخه، خبر دیتم که بی حبسه نه که بی حبسه. کردی زمانه کی زمان خوده چه کریه چه نگوار حاصل ام چقدر زمانه کی غریب و عجب دانه هیجا. ام مثلا ویا زمان هی آنتنه خدا گوته چه اسلام گوته چه قرآن ده بجه آن نابجه و عیب کادنه ملت ما هر ظلم و خرابی اکته سر ما ادوه که مسلمان چه مواد کنه حیرا خدا نگوتیه پیغمبر نکری علیه صلاة و السلام و خدا قرآن خدا ده بجه زمان آیت کی آیت خدا نه پیغمبر ما ده پراتیکا خدا چه کر علیه صلاة و السلام جه صحابی هانه را گو هر زمان وانهیم ببه وی وقتی وکه آنا دنیا پیش دانه چی بو علم و تکنولوژی و مدرسه و انیورسیته نبون، ولکن دگل وی هوای پیغمبر گو هر زمان وانهیم ببه مکتوب وانتینه مکتوب رساله هم دشینن رساله وانتین ترجمه کی براکمانی کی نکبه کی ام دکاربن درد خو باش وانا بیشن او جی دکاربن درد خو باش مرا بیشن. اویا تشتیق پیغمبر کر علیه صلاة و السلام جفی صحابی را گوت هر زمان وانفیر به او جی تشتکی پر مهمه لفردا جرم آگهدار بيابن فيربون زمان تشتكي مهمة. طبعا الرسول حينما أمره نفهم منه ماذا؟ أهمية اللغة، الثقافة، المعرفة، العلم، إنشاء المدارس في الإسلام. بقدر ما نهتم بالمساجد كذلك علينا أن نهتم بالمدارس، أن نهتم بتعليم اللغات، بالثقافة، لأننا مكلفون بأن نبلغ الإسلام إلى غيرنا، فما دمنا هكذا علينا أن نتعلم لغتهم حتى نبلغ الرسالة الإسلامية إليهم. ولكن اليوم نرى قلة الاهتمام بالمدارس، بالتعليم، باللغات. لو قلنا نفتح قناة يتكلم أو تتكلم باللغة الإنجليزية حتى يقول الإسلام أو باللغة الفلانية حتى يبلغ الإسلام ولا أحد يهتم. ولكن لو قلنا نحب أن نفتح مسجد نصلي فيه الناس يساعدون. طيب الذي يأتي إلى المسجد هو يصلي أصلا، ولكن لو فتحت قناة حتى تبلغ به رسالة الله إليهم هذا ربما قد يكون أهم. يدخل أشخاص لم يدخلوا في الإسلام إلى الإسلام
ويسمع بالإسلام، يعني علينا أن نترجم الكتب، أن نساعد في النشر، في التبليغ، في الطبع، حتى يصل الإسلام إلى الناس ويتعلموا الإسلام. تشتكي مهم قالوا جماعته كيمانية ما بسلمانايا أبجي كيمانية ما أنا أم قيمة نادن زمانا، قيمة نادن زانبوني، نادن علم مثلا خوزي إيرو بسلمان ما أم الفانيك لأوروبا هنا كي دستي خو ما بابتهب آليكارية بكرة مدرسة تلفزيون راديو روزنامة انترنت ور حاصل كو أم دكاربن إسلام بيجن أما إيرو أم پر ضعيفن جبي آلي دا تاري بيجي أتخوازم مزقفتا كي چه كم العالم إسلام أتفرد دي ليت بيجي أتخوازم قرآن ترجمة أم بيجن زمان كيكو ملت فهمنا كريا كاس كي گهداري ناكه چه بيويس ناكه حيرا أبدها مهم ترى لورا گره انسان زانه بکا خوده جوان را گوتیه چه احتیاجه انسانا جی کتاب خوده هیه ام دور داوی کیمانی هاند کن لسر مثلا زمان دمویه فهمت کن زمان تف پیروزن تف آیت خوده نه چه نا به تو زمانه کی ورا را کرن ورا جبیر وا کرن دولت گره آلیکاری بکه که هر انسان دکاره به زمانه کی بخواینه بنفسینه لی ایرو معلسف خصوصا سر ملت خو بیجن اف کیمانی هاند تسره ما هدی زمان خوش بیر واکریه کس که به زمان خو هدی خبر ناده دولت چی عالی کاریت که جوانه کمش بیر بکن گناه مازن دوستی دولت ده گناه دوایش دوستی مدایه اویا نقطه اول لازمه زمان ورن این کرن زیده ببن که ام دکاربن دین خداش ملت را بیجن اویا نقطه کمین آگهدار اویا بن قلو جماعته. الأمر الثاني الذي حصل والرسول صلى الله عليه وسلم مع المسلمين يحاصرون بني نضير حرم الله الخمر. الخمر أولا كان مباحا نحن نقول مباح أي الإسلام لم يبيح ولكن لم يأتي وقت أن يحرم الله يعني هاك أمر مسكوت عنه تدرجا حينما وصل المسلمون إلى بني النضير وكانوا يحاصرونهم حرم الله عز وجل الخمر وسنقول مراحل تحريم الخمر وهذا فيه تدرج للتعليم. اوان روجك پیغمبر تبع مسلمان دور قبيله بني نضير کو خاصن پیغمبر بوجن گرتبون عراق حرام بو عراق زانه چنه خمر مشروب حرام بو حتى بي وقت سربست بو نك خود حلال کربو خود نگوت بو حرامه يعني بريا مسلمان خلقش خو بدخور اسلام قانون کیته ده بكردي جرات بجن پیدر پی يعني نك بنك هدي لورا ملته کی خودش بیر واکریه اسلامش بیر واکریه دین تنه ایمان تنه تشتک نمایه اف ملته هانه تدروکی دن نکاری چکی هدی حتی کو عرفا خو بگارینه عادت خو بگارینه ایمان خو دین خو هدی جرا يعني دبجن چه ورده يعني یواش هدی جرا لازمه لسروی هاوای اف ملته کو اسلام جوان راحت عراق بدخور نورمال بو عراق بدخون نورمال تشتربون تشتی که تا پاش خدا حرام کرد یک جوان تشتی که خدا حرام کرد د سال 4 هجری دا عراق یعنی خمر مشروب ابا که انسان باید خود سرخوشت بن دوی وقت دا خدا عز وجل دا حرام کرد اما انا بیجن چند مرحله چند قناخ دا چند جاغا دا هات حرام کردن دروکی دا ناد کردن ليه هدي لورا نفس انسان جرا عقل لازمه نفس انسان گرت حاضر بکی هدي حاضر جرا لازمه وكنا زاروك زكي دايكا خدرتن عولي شير ديا خو بدخون هدي پاشه پشکی شوربه بدخون پشکی جا اینکی برنج ور حاصل دروکی دا نکارن گوشت بخون سیستم خودش انسان راتینه اوجي هدينا اولا شكرا المرحلة الأولى قبل تحريم الخمر التدرج نحن نقول بدء محاسبة النفس. الله عز وجل ذكر أمورا ولم يذكر فيها الخمر يسألونك عن الخمر والميسر قل فيهما إثم كبير ومنافع للناس وإثمهما أكبر من نفعهما. هذا إشارة أولى للناس أيها الناس الخمر فيها منفعة وفيها ضرر وضررها أكبر من نفعها واكتفى الأمر خلاص. فكان هناك من الصحابة يقول فما دام فيها ضرر علي أن أجتنب ومنهم ما قال فما دام ضررها أكبر من نفعها كذلك أجتنب. فبعض الناس تركوا الخمر وبعضهم
حصل لديهم استفهام لماذا؟ إذن هناك شيء فيها ضرر، فعلي أن أتجنب أو يحضر نفسه للترك. هذا المرحلة الأولى، مرحلة التهيئ النفسي. يفتح العقل، يحاسب أي المنفعة فيها، أي ضرر فيها. هذا المرحلة الأولى التي أتى بعدها مرحلتين حتى حرم الله الخمر. جار عول خدي بحثات شكر قالوا جماعتي عاقل خو فاكينغ وهذا يمكن عول خديش بيخمر أقول ملاتش بحثا عراقي وقمار اشتراطك خدي قو بيجا تيدا فايدة جي هي زرار جي تيدا هي اللي زرار وان ده زيادة ترى اللي نقوى حرامها نقوى حرامه دفردا چه درسكي هاد فهم كرني يعني او تجدي تيدا زرار هي بلكي از ند فرقي دابم از بكم زرار بقي جامن ايه ازناكم هنا كي ايدي ساكنين عراقي بناخوارن جروبك يدي تشكر قو والله وا دمكي تشتكي باشنا نها دمكي تشتكي باشنا لو ما خدي قو خرابياوي نباشياوي دهاز ترى اوجي ساكنين يعني دفرتا درس عول ربي عالمي سنيالك دا مسلمان اقو هاي وجه هبه تشتي خراب تيدا هنا تشتي خراب تيدا هنا هنا كجي انسانا جي عراق دور كتن قو مادام تشتكي خراب تيدا هم خدور بخينن تربيه وهاي ها تربيه جارك دا قانونك نايني هيدي سنيالات شيني وقانا فان پروانه يعني هيدي هوا اشتراطي حتى قلك فبن دنيا في جنب يعني هيدي يواش جار عول خدي بوتا حتى حضرتي عائشه بجا اگر کو رب عالم جار عول دا عراقي حرام بكره هر کسی بخره خدي كبره سرمدا بشاندا لعنت المباتا کرن ما بامريا خدي بكره اما رب عالم تشكر قونا ون هيدي حتى ون هي ببن ابي قانون عول كو خرابياوي هي باشي هي. المرحله الثانيه ضيق الله اوقات شرب الخمر. اولا ذكر قال فيها خير وفيها ضرر واكتفى بالامر. ترك من ترك بدأ يحاسب نفسه بعضهم. المرحلة الثانية ضيق الله الخمر يعني وقت الشرب ضيقها. طيب حينما تضيق الوقت أنت تحضر نفسك إذن أحيانا تتحكم في نفسك تريد أن تشرب ولكن فيها مشكلة ستصلي بعد قليل فما دمت تصلي بعد قليل لا تستطيع أن تشرب إذن بدأت تحاسب نفسك. هذا المرحلة الثانية. يا أيها الذين آمنوا يقول الله عز وجل لا تقربوا الصلاة وأنتم سكارى علي أن أصلي ولكن الخمر كذلك مسموح ولكن علي أن أكون يقظا حتى أصلي إذن لا أشرب في هذا الوقت ضيق الله وقت شرب الخمر فكذلك حصل هناك تهيئ وحتى كما نقول الاستعداد النفسي لترك الخمر. هذا المرحلة الثانية. قناخ دو يمين امبيجن روج قانون دويا يا رجي امبيجن مرحله دويا كو عراق خدي حرام كر گو وقتی کو سرخوش بن نزیک لمیجه نبن سرخوش نزیک لمیجه نبن اویا چماهات اویا جی اوقات دويا امبيجن حاضريات دويا يعني خدي نگوت حرامه لمیجه نیوروات يعني هاري لمشكي ايك از لمشكم غير عقل من سرين به لمكز بناخم خو حاضر کرن مثلا لمیجا مغربی هات دلی متخوازه يعني مثال جبونه وره فهم کنه بهم دلتا دلی من ببرا دلی متخوازه از بخم لی گرال میشکم ايه لمیجا ها مهمه از بناخم لمیجا عشای هندک مایه چینا بگرا عقل من سرم به ور حاصل تفر داجی تی ساجی مسلمان اینکی حاضر بون گو دلی متخوازه لی خدا گوتی گرا اون لمیج بکن از بناخم بو اواد دویا يعني جدی مسلمان دست بکر خو کنترل کرده به والله دلی متخوازه لمیج نزیک بیا نیب صحت مایج لمیجرا صحت کی مایه از نکارم لمیج بکم سرخوش بم چنابه گروه کی مسلمان اجی گو اما دبشه بردلو وی وقت چنابه و وی وقت چنابه و ابیا لمیج و ابیا سنت و هما از بناخ مقدیاچو گروه کی مسلمان اجی دوی داجی عراق استوب کر او هدی و نخور او جی حاضر بون او جی بون نعمت دو یمین او بو قانون يعني ام بيجن چه به قوناخ يعني بتركيز بيجن آشاما بو اواد دو درنجا دو اول گوتشت باش و خراب تفته دانه بو یک اد دویا گو سرخوش بن لمجنكن او جي حاضري كي چه بو اواسيا چيه. فبعدما جعل المسلمون انفسهم مستعدين لا اشرب لاني ساصلي فاتى الحكم القطعي
حتى كان هناك بعض الصحابة ومنهم عمر رضي الله عنه لديه تردد، يا رب لا ندري هل النتيجة يكون خير أم ليس بخير، بين لنا حتى نفهم نشرب أم ما نشرب. فإذا أتى فحينما أرسل الله عز وجل الآية التي تحرم يا أيها الذين آمنوا إنما الخمر والميسر والأنصاب والأزلام رجس من عمل الشيطان فاجتنبوه، خلاص اتركوا. وفي الأخير يقول فهل أنتم منتهون، خلاص انتهيتم؟ فيقول كثير من الصحابة انتهينا يا رب، خلاص تركنا. ففي الأخير حرم الله، لأن بعض الصحابة كان متردد فيها خير ولا ما في خير، نشرب ما نشرب. ففي الأخير حينما حرم الله خلاص انتهى الأمر وتركوا الخمر. آيات السياق خده ایجا گو حرام و خلاص هدی و نخون عراقی بنی حاضر کرد اولا فیسیولوژی عقلوان اوا دو زمان اوا سيا خده گو عراق حرامه خون ایزی که ندن خلاص خدور بدن حرام و نخون هدی. امانا چش مراد بیشن گلو جماعته هدی گاوا کت تربیه بدی انسان حاضر دبن لی گاوا کت جاره کدا گو انسان حاضر نابن. حتی کتاب وهاد بیشن کتاب می تاریخه كتاب ميكو حياته پیغمبر بجن عليه الصلاة والسلام دبي هناك مسلمان عراقي ودخوار هجا حرام نبو زمان پر وشخا پارداخي دستی دا ودخوار و آيات هاد قولا خده قوتي حرامه پارداخ خود تمام نكرنا آويتن خلاص حرامه ديان وناخن پارداخ خود آويتن حتى بكردي مزانه كوب چنه كوب كوز بدون هنه اوه كتده آف هنه هنه وانه كوز امجرات بجن كوب مازن حاضر کنه اجبان عراقی وقتی که هات گو حرامه چون در وریتن وقتی باران باری بزانی هر اکل جمال ایده بلکی 30 لیتره و چون آویتن مثلا هناك عالم دبیجن علامتی که عراق دبیجن الکل نجس نه حرام نه حرامت فخوی فقط جان تکه نجس نه علامتی و چیه دلیلوان دبی وقتی که ریتن و تفوچ عمور جلی وان پیس بود تفش خاطر لمجه کرن یعنی جویات تفهم کرنه مسلمان أبقى إيمانا وعن قوات بو حرام أمهز بناخم آويتن مثلا جانا برای ما یک چاره بدخون تدوی کرو در چاره نباشه پیس زرارت جانا منو کاره بجه حرام جی جامعه جمعه گناه نکن نباشه بیله در کفس از این پاکت آنه جی خلاص کن پاکت ها خلاص کن جانا دوی دالم کارتون کی سندیه اف کارتون ها تا محکی دوام که دمه دوام که جذبی کارتون ها خوشی خلاص کن ور حاصل کلام دما کو آیت هات خلاص حرامه ام و ناخون خدا گوتیه و ناخون ام و ناخون قالوا جماعت اب تشتكوا پیغمبر و خدا عز وجل اسلام را کرد مسلمان برحتی عراق استوب کرد و نخور طبعا هنکی ود خورن هبون بشر بوج نفس آخر ضعیف بون ولكن دی اسلام دعوه که عراق و خوش جزایی چیه تینی چند شرقا مالید خیه که سیحب شب تلکنه تلکا چند حوالید خیه یعنی پیرات خیلی بشکی عاجز کی جزاب کی بی دیار تنه تبیج دستی ویجه کی گویجه کی اوتنه ليه كتاب قالت شد كنت بأمريكا 1925 دا أوجي قويا ورا والله ملت بر عراقي فاتخو ورا بي عراقاني راكم يا صح قد خبكن إيه ولكن وقع خده هدي نكر جارك إذا آنين سي 4 سالا دوام كر قانوني بيت بحزارة إنسان كشتن بحزارة برين داربو بحزارة آبتن حبسي بمليون جزال خلقي برين نيرت ناچه سري حتى كنت تربية نكي في قلبي هاني افضل آن تربیه نبه انسان هر بردوام بن عراقی و خون خدا یجی بیتشتی آن دا حرام کرن اوشبیر وانه کن پیغمبر گوتی علیه الصلاة والسلام در حق عراق دا الخبر ام الخبائث دایی که هر خرابی عراق یعنی انسان و تخو حکایه که مشهور هیا دبه شخص کی را گوتنه عراق تخوی تزانه تزنایت کی تزانی تفی صابیه بچوب دگجی تزانی سه تشتا دانه پیشاوی اویش خورا گوتی هم از عراق وقم دوها ارزانتره آرحت عراقه دبی عراق و خور زنای کر زاروک جی کش سی حوا سرف کر یعنی لحال بک یکی دی بکر حبکی بو عراق و خور عقل چو فکر نما کنترل خوندا کرد او داوی اوی تش زیده بون خود متبا محافظه بکه بپارزه لیش بیر وانه کن هنکی کسی که نیار اسلام نگوتنه بده تشتام کار مالا مسلمان خراکن بالکأسی و بالرقصی بكاس يعني بارداخي ورقص بالجناب شهوته بفي تشتي امتكار مالا مسلمان اخراكن وبراستي مالا ما فان هردو تشتا خرابو بعراقي خرابو برقصي خرابو افساد الامم
لها مراحل ولها أساليب، ولكن بعض المستشرقين الذين يحبوا دمار الإسلام يقول كيفية القضاء على المسلمين بأمرين: بالكأس وبالرقص. الكأس معناه الشرب، والرقص معناه اختلاط الرجال بالنساء والزنا وما يترتب على ذلك. بهذه الأمرين نحن نستطيع أن نقضي على المسلمين، واستطاعوا أن يقضوا على كثير منا بهذا الأمر. يعني أبان تشتي هاني قالوا جماعات دولت شي أمين كي تشتي سياسي زيدا نكارم بيجن لجوارا بي تشتي بيجم هنا كي دولت بأرزاني نياري خو مالا يخراتك بأرزاني زيدا پرناده چد که دبي عراق زيدا وخون أبان حبين ناركوتيكي هنا حب أسرار أروين وان تشتي وكوان سربست كد بيجا برا إنسان وخون هنا كي دولت مهنة بفي شكل هاني دولتش ميدان مالا وان هاخرا كرن مالا وان ساخرا كرن. حتى من تقرير اكي ام بيج رابور اكي خوان دما كو روسيا افغانستان وان دارا گرتو امريكا دبي گوتيه يكي بعقل فرنسي جوانا دبيجا كنت تخازي روسيا راكي ريكار حتى مليون كي 2 مليون دولار زياده برنا لازم ها تيچبكي في مليون و 2 مليون هاني اسرار ماده هشبر اروينه تيخنا و عسكر روسيا برا بفروشنو بخون مالا وان خرابو مليون كي 2 مليون اسرار خست نابراوان پیوهات گردان جانی تخوازه گره وخون و نخون في شکل هانه مالا وان خرا کرن. يعني ایرو هنه کی دولت مهنه مع الاسف نيارتي بجيران خراب دولتها كلك خرات كل سروي مسألة اسرار واروين وناركوتيك في شكل مالا وان خرات رب العالمين مجموعة محافظة بك. امر اخر كذلك يرتبط بالسيرة النبوية عليه الصلاة والسلام. قد تتذكرون ربما المشركون حينما انسحبوا من ساحة أحد قال أبو سفيان للمسلمين: موعدنا العام القادم في البدر، نلتقي مرة أخرى في البدر. فأتى موعد هذا اللقاء، فالرسول صلى الله عليه وسلم حضر المسلمين 1500 واحد حتى يذهبوا إلى الموعد الذي تواعد مع المشركين ليقضي الله بينهم. فالمسلمون ذهبوا، وبدر كان منطقة أحيانا يجتمع فيها القبائل للتجارة، فذهب المسلمون الرسول صلى الله عليه وسلم مع المسلمين، ولكن ما حصل المشركون لم يأتوا. سنقول لماذا لم يأتوا. هذا كذلك حصل بعد أحد، نحن نسميه بدر الصغرى. تشتكي دين اتساع شيبو وقت كافر شرع أحد دركتن ابو سفيان پیغمبر گو محمد گو صلاه البدر ام حاضرن ها صلاه البدر دا ام شربكن پیغمبر گو سرچاوز حاضرم او صلاه وقت بدر تمام بو گره مسلمان هر لوی پیرا شربكن پیغمبر علیه الصلاه و السلام حاضر کرد صحابی حاضر کرد 1500 حب صحابی چوگم هر جامعه را مسوز دایا و مهر شربكن چون ویجی انه اقتدا شربكن لی تشتک چبو کافر ناتن کافر پوشمان بون. اما پیغمبر علیه الصلاة والسلام تابع صحابي خشو حاضر بو ام حاضر في تشتهاني را. ما حصل كما تتذكرون قلنا المسلمون بدأوا يستعدوا ويتسيطروا على الموقف. بدأ المسلمون بزمام الأمر، فذهب الرسول مع الصحابة إلى هناك وأظهر للعالم الموجود هناك: أنا جاهز، أنا لا أخاف، أنا مستعد للحرب. وما حصل بأنه المشركون لم يأتوا. السبب أبا سفيان كان رجل تجاري يحب التجارة ويقيم الحرب على التجارة، فيها مصلحة ما فيها مصلحة، لم يرد أن يذهب، خاف من النتيجة. فقال للمشركين: هذه سنة لم ينزل مطر، ما في عشب، ما في شيء، الجدب كما نقول، فلا نستطيع أن نذهب، من الأفضل أن نعود. خرج وعاد مباشرة إلى مكة، ولكن قبل أن يعود أرسل بعض الناس حتى يخيفوا المسلمين ولا يخرجوا، ولكن ذهبوا وأخبروا المسلمين. المسلمون لم يخافوا وخرجوا، ولكنهم خافوا وعادوا، فبدأ السيطرة للمسلمين على الموقف. تشتيك تشيبو پیغمبر شو، ولكن أبو سفيان نات. أبو سفيان چما نات؟ أبو سفيان تجار بوش، تجارته فهم ذكر، هر تشتيك خجل قورا تجارته حساب ذكر، قازان جمعيتنا. أبو سفيان قو حيرة والله أريم صوزك إدام وقورن، ولكن از پوشما مخازی بنگوتا جانا انسانی کی تشتاد بیجه، ولكن دبی ولا ما از پوش مخازی بنگوتا مگوت، اما میانلش کرد مشاش کرد. ابو سفیان گوی جاره از هر مش مرا نامینه، في جاره از رارت کم، فقط جاره از خرازیل جینکم چه بکم
جهنك إنسان راجو هر مدينة محمد ربيج أبو سفيان أو قربالخا كبر مزنانية مال وخراكنها برا أو بترسنينه وجملات أخرى يجوا إيصال باران ناتية جياتنن دارتنن جنمتنن تشتكيتنن آفتنن أما هر الوان درا أما تفجتينا بمرن إيه سالك باران هات شينكاي هبه ما وقتها نهارن إيه وين حاصله كلام بملات رجمكي دركات وجارك هذه زفري نات خو في شكل خلاص كد يعني على أساس بكردي بيجن أفاريه خو أكنكر يعني خو رزيلنا كد في شكل يعني فقط مسلمان قلنا مسلمان أقول فرصات أفرصات أمي هرج ملات ربجن أم نمرناها وأم ساخن جاركاتي ولا مسلمان شون تجارات أخكرن سكنن جبون شهر كسكينات ولكن الحمد لله دوي داجي شهر نبو مسلمان جاركاتي قوات أخطوب كر وكافر جي هدي دست بكرن روجوان دي چاوا دست بكرن زرارت كن رب عالمي خير خوشي سلامتي بدم إن شاء الله در خير المبكة رحمة خلما بك وحياة پیغمبر باش تخ عقل ماكم حياة پیغمبر خوشي صلى الله عليه وسلم باش فهم بكن جي حياة في پیغمبر دور نكبن أبيا تشتكي مهمة أم حياة پیغمبر خزان بين فعلينا أن نتعلم سيرة النبي صلى الله عليه وسلم في التعليم أو في التعرف على سيرته نتعلم الأمور الكثير كيف نتعامل مع الواقع هدانا الله عز وجل لما فيه الخير للدنيا والآخرة ابقوا في حفظ الله ورعايته والسلام عليكم ورحمة الله وبركاته.